انا جزائري. مرحبا خويا، واخويا شنو الجواب ديالك على هذا السؤال المطروح؟ يا ريت لو ان تكون عندك انت ايضا الجرأة وتجاوبنا، تفضل. والله شوف، السؤال مانيش سياسي بدرجة يعني عميقة، ياك نعطيك جواب تاع واحد عامي من عوام الجزائريين يا. ماشي مشكل، يقدر يكون انسان من عامة الناس ويقدر يكون عنده اجابة حكيمة. ممكن، ما نعرف. تفضل. فرنسا قعدت في الجزائر 132 سنة، سمعتني؟ ايوه. ايه، فرنسا قعدت في الجزائر 132 سنة. الاستعمار الفرنسي للجزائر كان استعمار استيطاني، يعني استعمار حب يغير الهوية والثقافة وكلش في هذه البلاد، وجيل ورا جيل، راك تصور.